أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا أكرم الأكرمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، رب ارحمهما كما ربياني صغيرا.
اللهم انصر إخواننا في كل مكان اللهم انصر إخواننا في كل مكان اللهم انصر إخواننا المستضعفين في كشمير اللهم انصر إخواننا المستضعفين في كشمير اللهم انصر إخواننا في الشام وفي العراق وفي فلسطين يا رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين يا رب العالمين شروع سندر تمام قسمك حمد و ثنا بزرگی و برتری رب کائنات ان خطر سزاوار یم رب کائنات ان تویتس مسلمان از بے اک فر پانمون یت مسجد شریف سندر ایک وٹے جمع کر رب کائنات کرن تہن تو سون سمن پن دربار قبول اور ام پتن سن بیش بہا تو لا تعداد درود و سلام برزات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن بیٹھ یمویت امت استامی دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت از کسیت خطبہ جمعہ سندر کرو تذکر انسان سنن آزان مزن تمن آزان ہند یمن عزونت آزان ہند استعمال کرنک طریق یت کائنات دیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان سن زندگی مسلمان سن پکن ٹکن مسلمان سن رہائش مسلمان سن معیشیت اگر یہ اسلام پابند یہ گزارن تلشی رحمت بنان یہ سان نظرن مزن کی معمولی چیز یمک استعمال سان زندگی مزن روز مرہ مگر مسلمان تمن چیزن ہند استعمال اندر کرن مخالفت قرآن مجید است رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خطبہ چھ تذکیر یم چیز آسن تہ بوزمت یا تہ آسن پتہ مگر بکر یاد دہانی کرنچ کوشش یس انسان سن یہ پورشن چھو یچ ونان یہ سا گو دچن یس انسان سن یہ پورشن چھو یہ سائڈ چھو یہ طرف چھو اچ ونان یہ سا گو کھوور یہ دچن تو یہ کھوور یم دنوئی چیز بنائی پروردگار ات مزن چن کس ذات سند کمال کے ات مزن چن کس شخص سند کمال کے یہ دچن تو یہ کھوور بناون واجن ذات چ حضرت اللہ جل شانہ جل ذکرہ مگر اس مالک الملک فعال لما يريد رب يمس فعال لما يريد رب كائنات ویچی تمی چھو سو فوقیت دیوان تمی چھو منزلت دیوان تمی چھو مرتب دیوان تمی چھو رتب دیوان رب كائنات یت دچنست یت کوری سندر گچ ہنا فرق گچ یمن دنونی پورشن مزن چھو ابزل طرف سو چھو دچن اور دچن کنی چھو پرتا کام کرمز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کیج ون کی یمی چیزو شایس روز مرا زندگی مزن استعمال کن شایس کان چیز پلناون یہ پلنیو دشنیات دکاندار چھو کان چیز کنن یہ کنن دشنیات
دکاندار سکان چیز رٹن یوس دنوال آسی سلین دچنیات مسلمان سمجن مز اتن دچن قدم چن مسلمان سکان تی قوم کارن سکرو دچنی سائیڈ تکیزی یہ دچن چو پسند کرمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گویا ببناو پنی خطب کنوان دچن تو کھوور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو حضرت عائشہ سنز روایت رضی اللہ تعالی عنہ صحیح بخاری کتاب الوضو حضرت عائشہ کرن بیان کان النبی صلی اللہ علیہ وسلم یعجبہ التیمن اے محمد عربی علیہ السلام انو سدچن پسند وان دیتک مثال کمن کمن چیزن مس گوڑنو کورک بیان فرموک فی تنعولی جمادہ جمع گفیر جمع گسن والیو مسجد مس نبر نیرن والیو مسجد مس آسن والیو محمد عربی سن طریقو صلی اللہ علیہ وسلم یل تم نالانی مبارک لاغان اس تم اس دشنی پیٹ کرن شروع کریو عمل مسلمان اس میلی سواب ونیو تی جمگوڑ گس نماز مکلی تی اڈن مسلمانن چی بامبر اڈن مسلمانن چی جلدی اڈن مسلمانن چی کے اضطراری حالت تیمن چون امساطن یہ خیال روزنی بلاگا گوڑ دشن کن بلاگ خوب تیمن گس خوارس مز بوڑ شا چپل گسن جمع فی تنعولی بوٹ لاغنہ سندر نالانی مبارک لاغنہ سندر اور بیاکر بیان وترجلی یلی محمد عربی علیہ السلام پنین موی پاکن کنگو کران اس تیمج دشتی پڑے شروع کران اور ان پتن کرک بیان وطہوری ہی یلی پاکی حسل کران اس تیمج دشتی پڑے شروع کران ان پتن کر حضرت عائشان بن فرمکو وفی شانی ہی کل پرت کنی چیز اس اندر چود دچن دچن استعمال کرمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب اللباس حضرت ابو حریرہ کرن بیان رضی اللہ تعالی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک ازن تعالى احدکم یل طیمزن کا بوٹ لائج یل طیمزن کا بوٹ لائج فل یبدع بالیمین تلے جو دچن کن لاغا تلے جو دچن طرف لاغا و اذا نزع یل بوٹ کڈن اس یل بوٹ کڈن اس فل یبدع بالشمال تلے جو کھور کڈا تکیاج دچنی شو کھور اس پر افضلیت دچن چھ افضل بنس بہ کھور کھت حضرت ابو ہریرہ کرن بیان دمن لیکن الیمنا اولهما تکیاج اتو تی گچ دچن گسن افضل یل چ بوٹ لاگک دچن لگز یل بوٹ چ کڈن اسی کھور کڈس اللہ تعالی دین اس عمل کرن توفیق حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ سن چھ روایت کہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس روایت چھ یہ چھ المعجم الکبیر الطبرانی یس اندر مگر شیخ الاسلام علامہ البانی صوب چوانا یہ حدیث چھ ضعیف یا چھو تا اکثر بوزمت یہ ضعیف حدیث چھوز بھائی ام موجب یا تو تکوٹ کارن تاکہ مسلمان ہو اگر بوزمت آئیس منستام تمن لگ ایم حکم پاتا کہ محمد عربی علیہ السلام ایک ساتن مگنو تیمو پلن جراب یتے کشت پر چھوانن موز یتوی تیمو اکور پنن پائے مبارکن اندر لوگ ہے قاب ساو امتو الاکور نیون دور کی جائی ترون پتر یلتا دنن دن آئی تیم مزن دراو صرف تطول ام پتن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک من کان یؤمن باللہ والیوم الاخر یہ مستوی مزن ایمان ہے رب اس بیٹھ یہ مستوی مزن ایمان ہے قیامت کس دوست بیٹھ فرمک فلا یلبس قفیہ حتی ینفضہما تیت اس کالس گیس تو موز لاغ ان کے یہ تس کالس تو موز شو دنان اوہی کیل چو عدب یل بار یا کال کنجائی پلوز گمت آئیس انسان اس آئیس سے لاغن آدھ گئی ضرور مسلمان دن دنن
آدگه ضرور مسلمان جن دنن شیخ الاسلام علامہ البانی صاحب چون نی حدیث ضعیف مگر باقی محدثین یم تیمون یم حدیث کروات چ سری ثقات گویا حدیث اندر چ اختلاف جو صحیح کن ضعیف ات مامر اندر کاری مسلمان عمل یت کچ پیٹ یل تی کان چیز وار یا کال از گمت واگ نس چاہے بوٹ چاہے موز چاہے پلو یا پوشاک یا کان تی چیز مسلمان گچ گڈ لاگن بروٹا دنن دن اور یہ ہوئی حقیقی ادب اللہ تعالیٰ دین ایسے عمل کرنک توفیق بیاکھ نقط دچن کن سو گو یل مسلمان کٹائی کرنے آس مسلمان گس کٹائی کرنے وز تہ دچنی کرن استعمال ون یم کٹائی کرن والے آسن اصل گسے تمن آسن پائے یم کٹائی کرن والے آسن یم حجام یمن عربی پٹ ونن چھ یم ہسا گئی حلاق مس کاسن وے تکیازی یل تی سعودی عرب سندر گسان چھو یل تی مدی شریف سندر واتان چھو اللہ تعالی دین یت سر چھو جماعت توفیق یل عمرہ کرن وول چھو حلق کرن یل حج کرن وول چھو حلق کرن سو چھن تتی وچھان کہ کات جائے چھو لکھت سالون بلکہ تت چھو پرت کن دکان آسان لکھت یسا گو حلاق سالون چھو تت سارنی دکان لکھت کہ چھو نئی دکان یلی کٹائی کرن آسی دشتی پیٹ کرو شروع راوی حدیث چھو حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کی فرماؤن کی یلی مناؤن تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانے گو یلی تم مزدلفہ پیٹ مناؤن فات الجمرہ فرماہا دیمی زلحج تلیمو کنفل لگو ایک بڑی جمرہ یمو حج کورمت اس تمن اس خبر دہمی ذل حج چھ بڑی جمراس لگاون کنفل سات اللہ اکبر کرت یہ چھ ادب یہ چھ عبادت یل با اللہ اکبر کر اڑو محدثینو ون کی یہ کنفل لگاون وز گسن بغلی اج کے اڑو محدثینو ون کی یہ کنفل لگاون وز گس مسلمان زیادہ نور تولن تھود کے اڑو وون اڑو علماء چکرن بیان دپن نہ سائم ساتن گست شرارت آسن کے تکی ازی چھ عبادت عبادت اسن گس آسن نرمی یلی جمرا کرنی مسلمان گس یہ کیا چھ روب سان کن لگاوان تکی ازی کشرس مسلمان چھ غلط کنسپٹ تمی چھ باسان یوز بو یہ کن تولان چھ جس بو لگاون شیطان اس تمی چھ یہ ذہنس مز آسان کہ یس یہ پلر چھ یہ شیطان یہ گو بوڑ شیطان یہ گو منجم شیطان تو یہ گو لکڑ شیطان شیطان چھ نہیں یہ چھ شیطان اڑ مسلمان چھ دپن نہ آ جمعی پتمس برہمس حساب یہ کت چھ شیطان ات معاملس مز چھ چت میں تھاون خیال یعنی محمد عربی صلی اللہ علیہ وسلم جمرہ کرنے آئے یمو کر جمرہ حضرت انس بن مالک کرن بیان فرماون ثم اتا بمنزله بمنا من ہاس مز یس تمن ٹینٹ اوس تم آئے واپس ون ہر ام پتن کورخ قربان یوتھی قربان کورخ ثم قال للحلاق پت ونخ نئی دس یس مس کٹن وول مس سٹن وول کھور لاگن وول ثم قال للحلاق خز ہے یپر ایسا قاس میں مس واشار الى جانبه الايمن محمد عربی کو امس اشار صلی اللہ علیہ وسلم کہ یلس میں ماس کا سک دشنی طرف گئی یل تی ماس کا سی دشنی طرف گئی گویا اتو تی چھ یہ فکری تارن کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو تی مس اشار اگر اچ میں کھور حلق کرخ نہ کر ج دشنی پٹن شروع تے کہ اج دچن چھ پسند کرمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مار صحیح مسلم کتاب الحج یل مسلمان و انتہارت کرے پاکی حاصل کرے تل تی چھ مسلمان اس دچنی کرن استعمال تیل تی مسلمان از دشنی کرن استعمال محمد عربی علیہ الصلوۃ والسلام چو دچن دشن بار کرن استعمال اک پکی حاصل کرن خاطر بے کھین چن خاطر دچن دشنس تو کھورس کیا چھ فضیلت پان وے دشنس چھ فضیلت کھورس پٹ دچن چھ استعمال کرن پکی حاصل کرن خاطر نبی اکرم صلی اللہ علیہ وسلم بے طعام کن خاطر یوسمنی کھور چھ کھور چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم استنجا خاطر استعمال کرن کھوور چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم گندگی دور کرن خاطر استعمال کرمت
Гоя йоту тишу сабит гасан да чун ча абзал банезбати ховри кот. Авай кя дишу? Ели кынси мусульманас замани кашир пэт. Ели замани дамон ховур ад гасну дюн. Да чун ад гасну. Ели ховур ад бих телези патьми сайды дева. Телези патьми сайды деван. Тиказ им бэнми тарфу че инсан панан гандаги каран дур. Аллах тала дейнес амал кану тауфиг. Тамам мамалатан андарч Наби акраму саллаллаху алейхи ва саллему дашни и дашни кормуд истимал. Ван им гусул дену валяс. Сиринагра смазан чу аксар айз бузмут. Дабан Сиринагра смазан чу мард комития аса. Мард комития он таллук. Итравус филал масл яхтараф. Магар им гусул дену валяс. Гусул дену валяс гэс пая асун ки майтас кит паден чу гусул дену к тарику хомут Расулуллах. Ялти ка им дуния нер мусульман гэс таджхизу такфин карна сандар жалди кару. Ели гусли майет айс. Хазрат Умми Атия ради Аллаху Та'ала анха. Екарн баян ки фарму Расулуллах саллаллаху алейхи ва саллям. Тиман мастуратан. Ем корен гусул айс дева. Наби акраму фарму ибдана бима бия бима ниниха. Ель ты шуру карю. То я сазю дашни тарфу шуру кара. Ель ты майтас гусул дюн лагю дашни тарфу карджу шуру. Бейджу гвад каран азай вузву пету шуру. Гоя им сетен чу сабит гасан. Ель майтас гусул дин айси тими чу гвад карун вузву. Им гусул дин вали асан тим таун яд. Гусул дин висти дашни тарфу шуру. Им азай вузу асан тим гвад чалин. И чу тарику хомут Наби акраму саллаллаху алейхи ва саллям. Тамам мамалатан андар. Тамам мамалатан андар чудо чунда чун истимал кулмуд Наби акраму саллаллаху алейхи ва саллям. Атмазан чун джурту кунске. Наби акраму саллаллаху алейхи ва саллям ельти канчиз таксим каран айс. Тиму изда чун каран истимал. Сахи хадиси мубарак. Сахи Бухари. Китабу л-Ашриба. Атандар чу хадиси мубарак хазрати Анас ибн Малик радийаллаху та'ала. Икарн баян ки мясаву чу дод чаван. Мясаву чу дод чаван Мухаммаду Расулуллах саллаллаху алейхи ва саллям. Пялас маз асия кют асия тим сатам субан. Хазрат Анас ибн Малик карн баян дабан ютуй дод чу Наби акраму саллаллаху алейхи ва саллям. Мюн гар он ташриф Наби акраму саллаллаху алейхи ва саллям. Мехют цау чу дод. Ютуй мен цау чу дод хют. Эмпатан корме ю дод таяр Наби акраман хатр саллаллаху алейхи ва саллям. Ютуй Наби акраму саллаллаху алейхи ва саллям у ез дод чу. Ютуй Наби акраму саллаллаху алейхи ва саллям ю дод танавул корбу чу дашнес кяш фазилат. وعن يساره ابو بكر انس بن مالك قرن بيان دبن خوبري طرف چو ابو بكر الصديق رضي الله تعالى وعن يمينه اعرابي دشن طرف چو اق عرب اق قام قخ يم سات النبي اكرم صلى الله عليه وسلم يدود چو فضل چمان نس عربي پر يو چھوٹ اس اگر نبی اکرم صلى الله عليه وسلم ترادام چه باقی چ پیالس موجود وان چو سوال خوری طرف چو ابو بکر صدیق تی پیارن رضی اللہ تعالی عنہ دشتی سائیڈ چو پیارن عرب تی یہ چو مسئلہ یہ تود کی یہ دیو ابو بکر صدیق استی کہ سو چو افضل وال صحابی فضیلت وال صحابی یہ چو سو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یم پنن زوتی دیوت باز اوقاتن چھپے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یچو سوی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یمسن اس باب سبست احترام اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی مستس کلر دنک تذکر چو وطا دبن کرہن دیوماکن وزل کلر کرو یعنی مسلمان اس مست سفید گس مستحب چو یہ سفیدی گس تبدیل کرو یہ سفیدی گس تبدیل کرو یچو مستحب واجب چون یہ کہ اگر کا مسلمان ویس خداب کرن مستس امس مست واریا سفید آس سو ہے کہ کلر تبدیل کرت یو سرخی مائل آسان چھ کرہن کلر چھن جائز کہ کالی مہندی چھن جائز کہ چاہے مرد آس کا یا مستورات آس کا سوال کرنے آو ابو کہافا ابو بکر صدیق سن مول رضی اللہ تعالیٰ دمنس میں ہاں چھو یہ سوال کہ مستس کت پڑ کلو کلر کو
کوس کالر کارو ماستس نبی اکرم صلی الله علیه وسلم فرمو ابو بکر صدیق سنس مالس رضی الله تعالی عنہ فرمو اک می ونجے بیما یورے تو ہند می ونجے بیما یورے تو ہند یو سے احترام ابو بکر صدیق اس کارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی خانے کعبہ سندر آواز بل جہر پن دعوت کا اعلان کر ابو بکر صدیق راوی کرن بین دبن ارتر صحابی اس تھی مس ٹوٹل آج مسلمان ہم جمع گفیر ارتر صحابی اس یلی ابو بکر صدیق ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون آج چو سر پٹ سہل آپ اب میں اپنے دین کا اب میں اپنے اسلام کا اعلان خانے کعبہ میں کروں گا ون کرب پن دعوت کا اعلان آواز بل جہر مگر حکیم تو دانا اس محمد رسول اللہ ام کر بیان یا ابا بکر انا قلیل اے ابو بکر چیون واری اکم خبر نقصان ما واتنا ون مشرکین مکہ مگر جذبو اس قوت اس ایمان اس یہ ابو بکر صدیق خانے کعبس مزن ساو تمام صحابی بیٹ پن پن محل والن سوچ تمام صحابی ارترین اتس مز تمام صحابی بیٹھ پن پنن محل والن سچ ابو بکر صدیق تہ بیٹھ پنن محل والن سچ سوت بنو تمیم اسن در روزا یلی ابو بکر صدیق و کھڑا بیان کرن اما بعد فان خیر الحدیث کتاب اللہ و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم پت کس کیفیت اس پت کس حالت اس مشرکین مکہ گئی کھڑا یم چھو ابو بکر صدیق اس گراون پتھر اور ام پتن چ لت منڈ کرن ام ابو بکر صدیق اس رضی اللہ تعالی محمد عربی صلی اللہ علیہ وسلم اس موجود چشمانی مبارکو چھو اوش وسن چشمانی مبارکو چھو اوش وسن نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہے کیوت ساتھی اوس کیوت رفیق اوس ہجرت خدوس یہ میں پرت طرف آمد پرت وز آمد سات دن خطر وچ کیا گو وینس حالت مے کرے گڈنت بیان کہ اچھ واریا کم اس ہکو نو من باواز بلند پن دعوت اعلان کرت دبن من یو اس پتری شخصا خاو اڈون یو اس عتبہ بن نبی ربیعہ یا ام دلی محل وال بنو تمیم کے الگ الگ بنو تمیم کے مساتن میں الگ ڈل باسو کہ شاید ما بچا یہ ابو بکر صدیق رضی اللہ عنہ مگر مشرک یو ساس تمس کتہ اس دین چ درد مشرک یو ساس تمس کتہ اس اسلام چ وفاداری دمن ام ساتن سر یہ الگ کڈنا ائے ام کو پنن بوٹ کھور پنن بوٹ کھور کڈن راوی کرن بیان دمن بوٹ کھور اساس تیب کڈ سوس واریا سخت سوس واریا سخت یہ چ بوٹ کھور کڈ تو رویس تراون ٹا ابو بکر صدیق رضی اللہ عنہ یم دادو کا حق دار چھتل ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خون چھ نقواریو کین تے وسن خون چھ رویس وسن ابو بکر صدیق مگر ام ساتن اس کمزور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی ہو شا یلی مل سن کوچ مزن امس کلوز یچن مصراون چشم کین مگر توی وچو امس گبرس تے امس ماج کتا چ پان ونی ملاتفت دبن یتی سوار بج امس آلو کر پنی ماج دبن سا ابو بکر چشم مصراو پنی چشم تراو تے یل دبن چشم مصرا ی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور ان پتن کرن بیان دبن میچن پنن غم کی میچن پنی صحت چ فکر کی یس کیفیت خانے کعبس مز گئی ہت مو ما واتنو تکلیف محمد رسول اللہ صلی یلی دود چھو حضرت انس بن مالک کرن بیان رضی اللہ تعالی دبن کھوری کن چھو ابو بکر صدیق دچن کن چھو آرہ دچن کن چھو غام میون دماغ چھو وانا نا افضل چھو تل ابو بکر صدیق حضرت انس بن مالک کرن بیان دبن فعات الاعرابی نبی اکرم صلی اللہ علیہ وسلم طولی دود پہلی دود کہ اعرابی اس اور ام پتن فرمو خال الائمن فالائمن دچن گو دچن ہوئی دچن گو دچن ہوئی ات معاملہ سن رگست مسلمان کمپرومائز کرن کے یلی ام ساتن مہاراج سب یلی آسان چھ یلی مہاراج سب آسان چھ مہاراج چھ ٹینٹس منز تھاوا ادب چھ یی اب چھ مہاراج اے یہ چھ خصوصی مہمان یہ چھ با عزت مہمان یہ چھ وقار وول مہمان ات مزن چھن کہن تہ چھ وچارا مگر ادب چھ مجلس ہن یل صاحب دیکھ یل کان چیز تقسیم کرک سو کرج دشن طرف شروع گڈنا سن چیز گسن اترائے یہ چھن صحیح ادب کہ
اگر اس اتپڑ منو کی چھ ادب تلی اس میں باسن زیادہ حقدار تل ابو بکر رضی اللہ تعالی عنہ یہ چھ حدیث صحیح بخاری کتاب الاشربہ حدیث مبارک چھ امام بخاری نے مت صحیح بخاری کتاب المساقات اتمزن چھ حضرت سہل بن سعد کرن بیان رضی اللہ تعالی کہ دپن نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان ساتن دد پیال اناو دد پیال یتی یمو کور نوش امس یمو کور تناول امس مگر اڑان تر کو واپس وعن یمینه غلام اصغر القوم دپن ایم قوم مزن چ لکڑ لکڑ بچ دشت طرف وعن یساره الاشیاخ دپن کوری طرف چ بزرگ ترین انسان سفید ریشو دپن ایم ساتن دد پیال چو یو سات مزن بچو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یمن گوبرن لکتن لکتن بچن یمن گوبرن کرو بین قاف قال یا غلام اتازن لی ان اعطیه الاشیاخ ہے تون چاسا اجازت یم دشن طرف غلام یم دشن طرف لکڑ لکڑ بچ ہے تون چاسا اجازت جی دد پیال دمہ با یمن یم زن اپر چی بزرگ بیچ امنی دمہ ہویا مگر کتاس محبت کتاس تڑپ آسن کتاس فکر آسن یمن لکٹن بچن تے محمد عربی علیہ الصلوۃ والسلام کان چیز تناول کرے ام پتن ترائی چھوٹ پتیا دیمو بے کنس یہ غلام دیون جواب یہ غلام دیون جواب یہ لکٹ بچ دیون جواب دمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کنتو لی اوترا بفضل من کا احدن یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہندی چھٹ ترمتس پہ چھس بہ پنہ پان علاوہ کس دن ترجیح یا رسول اللہ بچس وسان پانے سے چھوٹ چھ نبی اکرم فرمو صلی اللہ علیہ فآتاہ ایاہ یم بزرگ ترائی کتی یہ چھوٹ دو دس اس یہ دتک دشنے سائڈ ہے مسلمان یل تے کام کرے مسلمان گج دشنے طرف شروع کر مسلمان گج دشنے طرف شروع کر مگر واریو مسلمان چھات مزن تساہل کر واریو مسلمان چھات مزن تساہل اختیار کر مسافہ کر کر دشنے ات کا چیز تناو کر دشنے ات س کا چیز کھ کھ دشنے ات مگر یمس مسلمان عذر آس یمس مسلمان عذر آس یمس مسلمان کا تکلیف آس اگر کس مسلمان تکلیف آس سو ہیکن دچن ات زیادہ کھڑا کرت سو ہیکن دشنے ات ستن کھت اسلام سو بری کرمت سو ہیک تم ساتن پن کھوورت استعمال مگر یمس دشس مز قوت آس یمس دشس مز طاقت آس سو مسلمان گس کوشش کرن کہ سو گچ دشنی کرن استعمال اتے پوٹن چھو یل مسلمان آرام تراون آس یل مسلمان آرام تراون آس آرام تے گس تراون دشنی طرف آئی آرام گس تراون دشنی طرف آرام گس تو کھوری طرف تراون کے ون چھ مسلمان یہ دپن نیندر مز نشن پی لگان بہ سپ دچن کن کن کھوور کن سو چی نی مرضی کہ ٹھے عمل کریں تم وز یم سات سہ بسترس مز وسخ محمد عربی علیہ الصلوۃ والسلام فرمو یل تہ کانہ مسلمان بسترس مز آس بسترس مز اسن وز گوڈ بسترس دنن دین وچھو ادب کیا چھ بسترس مز اسن وز گوڈ گس بسترس دنن دین کہن چھ دیوان کس مسلمان چھ بسترس پن دنن دیوان کس مسلمان پن بستر کرن صاف یہ چھ اڑن مسلمان آسن بستر ترتی پانچن دہن دہن تم چھن تلوئنی وہ یت پڑ نی بیڈ سسٹم آو بیڈس پڑن چھن بستر یوان تلن خار یل عید وات کن ساتن تل ما کرن صفائی اصل چھ ادب یل بسترس مزن اچک گوڑ کر جی بستر پن صاف ستائی محفوظ راتس حضرت اللہ جل شانہ جل ذکرہ پتہ یم ساتن چھ لار تراوک لار از دشن طرف تراون سنن نبی داؤد کتاب الادب سندر حدیث مبارک اللہ تعالی دین عمل کرن توفیق حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کرن بیان دپن یل فجر رس محمد عربی علیہ الصلوۃ والسلام سنت ادا کران اس بانگ پت یل بانگ پت سنت ادا گسان اس ام پتن اس آرام مبارک تراون دشن طرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جس کالس مؤذن تکبیر پران اس یتس کالس نا مؤذن تکبیر پرانوس حدیث مبارک صحیح بخاری کتاب الاذان اندر مسلمان سن خاطر چھ ادب اگر ام سات نتی مسلمان آرام ترائی سگس تراون دشنی طرف آرام کھوری طرف نا آرام کی اگر راتس کن ساتن کروٹ بدلی نندری مس کہن پرواہ چھ کہن پرواہ چھ مگر یل چھ راتس گسک بیدار پتہ ز دشنی طرف پھیران یہ چھ صحیح ادب یل مسلمانس بد
ماز کھون آس کان چیز تناول کرن آس یہ گس کرن دشنا تناول ون چھ سہ صحابی یمس صحابیس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دعا کر پت اللہ تعالیٰ بچوین اللہ تعالیٰ بچوین اللہ تعالیٰ بچوین اس نچن آس کھن وز استعمال کرن تم سن خاطر چھن یہ پسند کرمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے شخص اخ چھ یمس ناو چھ سلمہ ابن عقبہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن اکس شخصس ونیو محمد عربی علیہ الصلوۃ والسلام اے یپور ہسا دشنات کرتنو دشنات کرتنو دشناتن کیا بات ام شخصن جو جواب قال اللہ استطیع میں چن طاقت تھی مانے گو راوی کرن بیان دمن امس گو گھمنڈ امس گو تکبر پنی جائے بکھم نہ یل نبی اکرم فرمو کہ دشن کر استعمال محمد عربی فرمو قال اللہ استطعت مجین ذہن طاقت رب کائنات مجین ذہن طاقت رب کائنات راوی کرن بیان دمن قال فما رفعها الى فيه ایم چھن زندگی مزن پت زہن کی پنن دچنات واتنمت اسس تا یل مسلمان اس کھون اس سو گژھ دچنات کھون مگر یت پڑنی ویلڈنگ ٹچ سسٹم آو بوسات ونن ویلڈنگ ٹچ مسلمان اس تری چین مسلمان اس تری چین نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم صحیح مسلم کتاب اللہ شریف فرمو لا تاکلوا بالشمال لا تاکلوا بالشمال کورت ازون کھوان یلی مسلمان عقل کر استعمالات مزن چ کھونت تو چونت تی گاز فان الشیطان یاکل بالشمال شیطان چ کوری ات سدن کھوا شیطان چ کوری ات سدن کھوا دشنس اتا چ راس کفی دشنس اتا چ اونجن چ واریا راس پشپان ی چ دپن نہ جلاسے خراب گسے جلاس اس داغ لار اصل چھ ادب یل چ تریش نیسی گڈ کر چ پن اونج صاف یل چ پن اونج صاف کرک ام پتن تل دشنات گلاس وار یہاں لوکن چھ یہ پن جائی غلط تصور یل تم کھوریا گلاس چھ تلن تم چھ ٹچ دیون تل کن تی ہس اٹس بونن ویلڈنگ ٹچ یم چھ ٹچ دیون تل کن یمن چھ باسن کہ یہ چھ دشنات چون تریش یہ چھ دشنات یہ کیا گو یہ ٹچ دین اصل ادب چھ پن اونج کر صاف دشنیاتن تول سنت اس پٹن کر عمل یس طریقہ ہو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے گس زہن تے کام بچ یم بچ آسن لکڑ لکڑ یم یت مسجد شریف اندر بوزان اس زہن گس ترامی یا پلیٹس منز اس وس بلکہ یہ پانس نزدیک آسے تی گس مسلمان کھون نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو سلمہ ابن عقبہ فرمو کہ سلمہ یل سے بتا سا کھوان چیزی پانس نزدیکو کھوان بیزی پرن بسم اللہ بیزی دشنیات کھوان بیزی دشنی طرف کھوان وان چو آج چمس سسٹم چمچہ سے چھنا واریا کھوان حظ آج چھ واریو مسلمانو گرن مزن تہ کشتس مزن فرش تراوان اتی اس گرچ خاندارن گرک بوز اس تم دسترخوان تراوان مگر یت پٹن ٹیبل سسٹم آو دسترخوان تہ مکلیو یت پٹن ٹیبل سسٹم آو یکوٹے کھون تہ مکلیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نشاو قوم اخ تمو کور بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا ناکل ولا نشبع اسو چھ کھوان مگر یڈی چھنی یوان اسوز کھوان مگر یڈی چھ نیوان نبی اکرم فرمو قال فلعلکم تفترقون می چھ باسن تو چھ الگ الگ کھوان قال نعم تمو دی جواب ہنس اس چھ الگ الگ کھوان نبی اکرم فرمو فجتمعوا علی طعامکم ات کھنس پڑ جو یک وٹے گسن جمع تو دس کھنس کر برکت حضرت اللہ وان چھ سوال یتن یور تو مسلمان ونی گچو شام ساتن بوت دا تم ون نان نس اشیر ترم مزن بات زنی مہنی یک وٹے نہ اگر انسان دسترخوان ترائی دسترخوان اس پر اگر انسان الگ الگ کھی یہ دسترخوان چو سارنی بسن کرن پان وین جمع اللہ تعالی دین اس عمل کرن توفیق اور بیاخ جل مسلمان صفس مز کھڑا گس جل مسلمان صفس مز کھڑا گس مسلمان گس کوشش کرن کہ بگس صفس دشنی طرف کھڑا وان دپیو تی اگر ہا سری من دشنی طرف سادن تو کھوبر کن کس روئیس مگر ہو تو بو یت کائنات اس دین محمد عربی صلی اللہ علیہ وسلم نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم سنن نبی داؤد کتاب الصلاۃ فرمو ان اللہ و ملائکته یصلون علی میامن الصفوف اللہ تعالی تہ تم سن فرشتہ چھ درود سوزان یم صفس مزن دشنی طرف اس یم صفس مز کپری اسک یم صفس مز دشنی طرف اس مگر وان چھ سوال اگر سوری دشنی طرف بہن کھوری طرف کوز بے
صحابی اس پسند کرن سن اسلاف اس پسند کرن کہ تم پرہن دشن طرف نماز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے اس محمد عربی علیہ الصلوۃ والسلام یلی ممبرز بنن کھسان اس تم اس سب سود کرن وچ گڈ پنن روی مبارک پھرن دچن کن استو واعتدلو ہج دشت طرف صفس مس بہن والو پنن صف کریو مکمل پنن صف کریو برابر ایم پتن اس کھوبر کن تے پھرن استو واعتدلو اے کھوبر کن صفس مس بہن والو توہ تے کریو صف برابر توہ تے کریو صف مکمل گویا افضل چ دچن مگر کھوری طرف دچن بہن کہیں تہ حرج اللہ تعالیٰ دین اسے عمل کرنے توفیق اور بیاکھ یو صحیح ادب چھو وتہ پٹن چھو اکثر گھن استعمال دچنہ طرف گھن مسلمان تھوک تراؤن کے دپو تھی موری صاحب کتیا باریک باریک چیز ون ہے یہ چیزن پہ کپر عمل دچنہ طرف تھوک تراؤن تہ منع محمد عربی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب الصلاۃ فرموخ اذا تنخم احدکم یل تۄہہِ منٛز کٲنٛسہِ تھوٚکھ ترٛاوٕنۍ آسہِ تھوٚکھ چھُ معموٗلی چیٖز یَپٲرۍ مُسلمانَس خۄش چھِ گژھان سُہ چھُ تَپٲری ترٛاوان مگر دٔچھُن چھُ افضل دٔچھُن چھُ بہتر اَتھ کٔرِو قدٕر تِکیٛازِ اَتھ دٔچھنہِ چھُ مرتب دیُتمُت اللہ تعالیٰ ہَن اَتھ دٔچھنہِ چھُ عزت دیُتمُت محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمُک اِذا تنخم احدکم فلا یتنخم قبل وجهه دَپان یُتھ نہٕ ییٚلہِ ژٕ تھوٚکھ ترٛاوَکھ نہ حظ یہِ بٕتھِ سیوٚد تھوٚکھ ترٛاوان نہ حظ یہِ بٕتھِ سیوٚد تھوٚکھ ترٛاوان ولا عن یمینہ نہ حظ یہِ دٔچھِنۍ کِنۍ تھوٚکھ ترٛاوان وۄنۍ کَپٲرۍ چھُ تھوٚکھ ترٛاوُن تیٚلہِ وَل یبسُک عن یسارہ ییٚلہِ ژےٚ تھوٚکھ ترٛاوُن ٲسی کھووُر کِنۍ ٲسۍ ترٛاوان اللہ تعالیٰ دِیِن عمل کَرُن توفیٖق یہِ چھُ باریک چیٖز ییٚلہِ مُسلمان تھوٚکھ ترٛایہِ مُسلمان گژھِ کھووُر کِنۍ ترٛاوُن یا ییٚلہِ مُسلمان تھوٚکھ ترٛایہِ تنخم چھُ وَنان بلغمَس تنخم چھُ وَنان بلغمَس ییٚمِس بلغم آسہِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم وٕچھ اَکہِ ساتَن یہِ چھُ اَڑٮ۪ن عادت اگر مسجِد ہُنٛد دیوار آسہِ أڑۍ چھِ تُلان لگاوان تھوٚکھ محمد عربی علیہ الصلوۃ والسلام وٕچھ اَکہِ ساتَن بلغم لٲرِتھ مسجِد ہِنٛدِس دیوارَس نبی اکرم صلی اللہ علیہ وسلم تُل کَنہِ پھوٚل یہِ بلغم کوٚرُکھ صاف یہِ بلغم کوٚرُکھ صاف فرموکھ اگر کٲنٛسہِ بلغم آسہِ سُہ گژھِ ترٛاوُن کھۄرَس تَل پَتہٕ گژھِ سُہ کھۄرٕ سۭتۍ تَتھ کھۄرچُن یہِ بلغم گژھِ کَرُن ختم سِگریٹ چَنہٕ والٮ۪ن آسہِ عادتھٕے تِم چھِ سُہ لاسٹہٕ ہَن پَتہٕ ترٛاوان کھۄرَس تَل تہٕ پَتہٕ چھُ سُہ کَران تِم ختم بہتر گوٚو کہِ أسۍ کَرو سُنتَس پٮ۪ٹھ عمل ییٚلہِ تھوٚکھ ترٛایہِ تھوٚکھ کَر ژٕ کھۄرَس تَل ختم اللہ تعالیٰ دِیِن عمل کَرنہٕ توفیٖق حضرت حُذیفہ اِبن الیمان کَرَن بیان رضی اللہ تعالیٰ عنہ سُنن نبی داوٗد کِتاب الاطعمہ نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرموکھ من تفرہ تجاہ القبلہ ییٚمۍ قبلَس کُن تھوٚکھ ترٛٲو ییٚمۍ قبلَس کُن تھوٚکھ ترٛٲو یا سُبحان اللہ کٔمِس مُسلمانَس چھِ پَے ییٚمۍ قبلَس کُن تھوٚکھ ترٛٲو جاء یوم القیامت تفلہُ بین عینیہ ییٚلہِ سُہ قیامت کہِ دۄہ اللہ تعالیٰ ہَس بٕتھِ کَنٮ۪تھ یی أمۍ سٕنٛز یہِ قبلَس کُن لٲمٕژ تھوٚکھ آسہِ أمِس یِمَن دۄن أچھَن درمیان ڈٮ۪کَس منٛز سُنن نبی داوٗد کِتاب الاطعمہ مُسلمان ییٚلہِ تہِ تھوٚکھ ترٛایہِ مُسلمان گژھِ نہٕ قبلَس کُن تھوٚکھ ترٛاوُن کینٛہہ اللہ تعالیٰ دِیِن اَسہِ یِمَن تَمام چیٖزَن پٮ۪ٹھ عمل کَرنُک توفیٖق حجرِ اسود اَتہِ تہِ کَرو دٔچھنہِ پٮ۪ٹھَے شروٗع حجرِ اسود اَتہِ تہِ کَرو دٔچھنہِ پٮ۪ٹھَے شروٗع یِم وٕنۍ اِنصاف کَرنہٕ وٲلۍ آسَن حُکُمران یِم اِنصاف کَرنہٕ وٲلۍ آسَن تِم تہِ آسَن قیامت کہِ دۄہ اللہ تعالیٰ دٔچھنہِ طرفَے عرشہِ مجیٖد کہِ رحمان اَسہِ تہِ کَر تہٕ اِنصاف کَرَن وٲلی حٲکِم عطا پَروَردِگارا اِنصاف کَرَن وٲلۍ حُکمرٲنی کَر عطا مُسلمان کَرُکھ پرٛٮ۪تھ طرفہٕ کامیاب یہِ کھورُے قوم کَرُن کامیاب پَروَردِگارا یہِ اَسہِ یوٚتُتھ ووٚن پَروَردِگارا اَتھ دیٖزِ عمل کَرنُک توفیٖق یہِ دٔچھُن دیٖزِ زیادٕ اِستعمال کَرنُک توفیٖق پَروَردِگارا یِم چیٖز اَسہِ یَتھ خۄطبَے جُمعہَس اَندَر بوٗز پَروَردِگارا یِمَن پٮ۪ٹھ دِ عمل کَرنُک توفیٖق تِکیٛازِ نامے اعمال تہِ گژھِ مُسلمان کوٗشِش کَرُن کہِ نامے اعمال تہِ گژھو رَٹٕنۍ دٔچھنہِ صحتَس کٮ۪تھ قرآنِ مجیٖد کَرَن بیان دَپَن فاما من اوتی کِتابہُ بیمینہِ فیقولُ ہا او مُقرَو کِتابیہ ییٚمِس نامے اعمال پَگاہ قیامت کہِ دۄہ دٔچھنِس اَتھَس کٮ۪تھ دِن سُہ وَنہِ پَگاہ تَمامَن وٕچھِو سا بہٕ کیٛاہ اوسُس دُنیاہَس منٛز کَران مےٚ دیُت نامے اعمال اللہ تعالیٰ ہَن دٔچھنِس اَتھَس کٮ۪تھ اللہ تعالیٰ دِیِن اَسہِ تہِ نامے اعمال دٔچھنِس اَتھَس کٮ۪تھ اَسہِ دِیِن دٔچھُن دٔچھُن اِستعمال کَرُن توفیٖق سانٮ۪ن ماجٮ۪ن کورٮ۪ن تہِ دِیِن دٔچھُن اِستعمال کَرُن توفیٖق پَروَردِگارا یہِ ٲسِو تہٕ درٛوت ہُن پَروَردِگارا اَتھ پٮ۪ٹھ عمل کَرُن توفیٖق عرشہِ مجیٖد کہِ رحمان یِم تہِ اَسہِ حاجات یِم تہِ اَسہِ آرزوٗ تہٕ تَمنا پَروَردِگارا تِم سارے کَر برابر اَسہِ دِ صحیح دیٖن سَمجھُک توفیٖق پَروَردِگارا اَسہِ دِ صحیح اِسلام سَمجھُک توفیٖق وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین